بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. تاريخ ناي نبي عيسى مريم يسوس مريم ناي الله سلام يوردهم قدم اي كفال غريبنا نيرنا بزحلفه كلا اي كفال كم صعب يخون. إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى بن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. ملائكتي زبلوا أنت مريم الله بناتو زربا كم بمبالو يبسركي سمو المسيح كريستوس عيسى ود مريم كبر أبزاه اللوتي علمن دحرويتن كابتم نابغويتا زقربو إيوون نسبات كزاربيو أبقل عنتو حقاف كلون مس بتحن مس أخله كابتم حياوت كا إيو قدس قرآن سورة العمران 3:45-46. قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل. أو غويتاي سب زي تراخبني كمي جيرو ولادي هلوني بلت كومو الله زدليو يفتر تأزاز مزوسن كون يبلو شعو يخون بلا تحفت طببن توراتن أوريت إنجيلن وانجيلن يمهرو قدس قرآن سورة العمران 3:47-48. ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. سيدنا عيسى نابدك إسرائيل تلايخو خمزيبل أنا كاب غويتاي بتأمرتي متعكم كاب جكا كم عف مثلي أفترلكم أبقو تنفسلو بفقاد الله عف يخون بفقاد الله عين سور كوينو نزتولده بحمام قربتو زتصعدوه احويو موتون اتنسئ تبلعون أبقزاكم تعاقرون كل نقركم تأمنون توخينكم أبز برقص تأمرتلوه قدس قرآن سورة العمران 3:49. قرآن ينقرنا الله اتزعابي تأمرتي ميراكل هيبو ننبينا عيسى يسوسني الله سلام يردو كابچكا كم عف مسلي يفتر عين سور كوينو نزتولده يحوي بحمام قربت بزعدوه يحويو موت وين يتنسئ إذ كله قبر كله جن بفقد الله
ዝገብሮ ነይሩ። ነቢና ዒሳ ኢየሱስ እዚ ኢሉ እዚ ኩሉ ተኣምር ዝገብሮ ብፍቓድ ኣላህ እዩ። ومصدقا لما بين يدي من التوراة ولأحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون إن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم ካብ ተውራት እውን ቅድመይ ንዘሎ እናረጋገጽኩ ነይቲ ኣባኹም ሕሩም ሓራም ዝተገብረ ክፍሉ መታን ክፈቕደልኩም ካብ ጎይታኹም ብትእምርቲ መጽየኩም ንኣላህ ፍርሑ ተኣዘዙን ኣላህ ጎይታይን ጎይታኹምን እዩ ተገዝእዎ እዚ ቁኑዕ መንገዲ እዩ በሎም ቅዱስ ቁርኣን ሱረቱል ዒምራን 3:50-51 فلما أحس عيسى منهم الكفر قال من أنصاري إلى الله قال الحواريون نحن أنصار الله آمنا بالله واشهد بأننا مسلمون ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين عيسى ካብኦም ክሕደት ምስ ተሰምዑ ናብ ኣላህ ሓገዝተይ መን እዮም በለ ሃዋርያት ከዓ ንሕና ሰዓብቲ ኣላህ ኢና ብኣላህ ኣሚናን ንሕና እስላም ምዃንናን መስክር በሎ ኦ ጎይታይ ብዘውረድካዮ ኣሚናን ንልኡኽ እውን ስዒብና ምስ መስከርቲ መዝግበና በሉ ቅዱስ ቁርኣን ሱረቱል ዒምራን 3:52-53 እቶም ሃዋርያት ቁጽሮም 12 ነይሩ ይብል እስልምና ዝብል ካብ ሰላም ዝብል ቃል ዝመጸ እዩ ብኹሉን ትናኻ ነቲ ዝፈጠረካ ሓደ ፈጣሪ ክትማረኽ ማለት እዩ ከምኡውን ሰላም ምስ ነፍስኻ ሰላም ምስ ካልኦት ፍጡራት ንሕና ኣብ ግዜ ነቢ ሙሴ ናይ ኣላህ ሰላም ይውረዶ ነርና እንተንኸውን ሰዓብቲ ሙሳ ምስ ተባሃልና ኣብ ግዜ ዒሳ ኢየሱስ ናይ ኣላህ ሰላም ይውረዶ ነርና እንተንኸውን ሰዓብቲ ዒሳ ምተባሃልና ኣብ ግዜ ነቢ መሐመድ ውዳሴ ኣላህን ሰላምን ኣብ ልዕሊኦም ይኹን ሰዓብቲ ነቢና መሐመድ ክንከውን ኣለና وقفينا على آثارهم بعيسى ابن مريم مصدقا لما بين يديه من التوراة وآتيناه الإنجيل فيه هدى ونور ومصدقا لما بين يديه من التوراة وهدى وموعظة للمتقين ኣብ ኣሰሮም ኣሰር ነቢያት ንዒሳ ወዲ መርየም እቲ ዝጸንሐ ተውራት ኦሪት ዘረጋግጽ ኣኸቲልና ንኢንጅል ወንጌል ቅንዕናን ብርሃንን ዘለዎ ነቲ ዝጸንሐ ተውራት ኦሪት ዘረጋግጽን ንጥንቁቓት መራሕን መዓድን ጌርና ሂብናዮ ቅዱስ ቁርኣን ሱረቱል ማኢዳ 5:46 إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن
قد صدقتنا ونكون عليها من الشاهدين. حوارات او ود مريم عيسى ጎይታኻ ኣባና ካብ ሰማይ ማዕዲ ኸውርደልና ይኽእል ዶ ምስ በሉ ዒሳ ምእመናን እንተኾንኩም ንኣላህ ፍርሑ በሎም ካብኣ ክንበልዕ ልብታትና ክዓግብ ሓቂ ዝበልካና ምዃንካ ክንፈልጥ ኣብ ኣውን መስከርቲ ክንከውን ንደሊ በሉ ቅዱስ ቁርኣን ሱረቱል ማኢዳ 5:112-113 ካብቶም ሃዋርያት ገሊኦም ሙሉእ እምነት ኣይነበሮምን ምስቲ ሙሉእ ሕብረተሰብ ኣንጻሮም ደው ዝብል ዝነበረ ተወሳኺ ተኣምር ደልዮም ጎይታኻ ኣባና ካብ ሰማይ ማዕዲ ኸውርደልና ይኽእል ዶ ኢሎም ሓቲቶም ዒሳ ዱዓ ጸሎት ገይሩ ናብ ኣላህ قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين قال الله إني منزلها عليكم فمن يكفر بعد منكم فإني أعذبه عذابا لا أعذبه أحدا من العالمين. عيسى ود مريم او الله ጎይታና ንዓና መጀመርታናን መወዳእታናን በዓል መሐጎሲትና ትኾነና ካባኻውን ትእምርቲ ዝኾነት ማዕዲ ካብ ሰማይ ኣውርደልና ሃበና ንስኻ ካብ ወሃብቲ ኩሎም ዝበለጽካ ኢኻ በለ ኣላህ ኣነ ንማዕዲ እበኩም ኣውራዲኤ ኣባኹም ኣውራዲኤ ድሕሪኡ ካባኹም ዝኽሕድ ግን ካብ ዓለማት ንሓደኮ ዘይቆጽዖ መቕጻዕቲ ኽወጽዐ በለ ቅዱስ ቁርኣን ሱረቱል ማኢዳ 5:114-115 ኣላህ ማዕዲ ኣውረደሎም ኣሽሓት ሰባት በሊዖም እቶም ናይ ነቢ ዒሳ ኢየሱስ ሰዓብቲ ክዛረቡ ጀሚሮም በቲ ትእምርቲ ሚራክልስ ኣብ ብዙሕ ቦታ እንዳተወረየ ምስ መጾም ጸላእቲ ፕላን ገይሮም ናብቲ ንጉስ ከይዶም ነቲ ናትካ ስልጣን ክምንዛዓካ ደልዩ ኢሎም ሓሰቡ ብድሕሪኡ ንኽቐትልዎ ፕላን ገበሩ ነቢ ዒሳ ህዱእ ትዕግስተኛን ፖዚቲቭ ነይሩ ወላ ሓንቲ ሕነ ኣይፈደየሎምን እቲ ምህሮ ናቱ ቀጸለ إذ قال الله يا عيسى إني متوفيك ورافعك إلي ومطهرك من الذين كفروا وجاعل الذين اتبعوك فوق الذين كفروا إلى يوم القيامة ثم إلي مرجعكم فأحكم بينكم فيما كنتم فيه تختلفون فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من ناصرين. الله أو عيسى أنا وصادقة نباي زلعلك نباي كالعلكا إيه كابتم زخاحدو سبات كنت أهكا إيه نتم زعبوخا كساب معلت تنسائي ኣብ ልዕሊቶም ዝኻሓዱ ገባሪ እየ በቲ ተፈላለዩሉ ዝነበርኩም ኣብ መንጎኹም እፈርድ በለ እቶም ዝኻሓዱ ኣብ ቀረባ ዓለምን ኣብታ ዳሕረወይትን ብርቱዕ መቕጻዕቲ እቆጽዖም ምንም ሓጋዝ የብሎምን ቅዱስ ቁርኣን ምዕራፍ
معرف آل عمران 3:55-56 እቶም ጸላእቱ ክደልይዎ ጀሚሮም ኣብ ኩሉ ቦታ ከይዶም ክረኽብዎ ይከኣሉን እቶም ሃዋርያት ኣበይ ከም ዘሎ ይፈልጡ ነይሮም ግን ኣይነገሩን ንሓደ ካብቶም ሃዋርያት ከዲዑ ሽሙ ጆዳስ ኢስከሪዮት ሸይጣን ተቐጻጺርዎ ንኽሪኦም ኢሉ ወሲድዎም ኣብቲ ዒሳ ኢየሱስ ዘለዎ ምስ በጽሑ ንጆዳስ እቶ ኣብቲ ገዛ ዒሳ እንድሕር ኣሎ ረኣይ ንገረና ኢሎሞ ንሱ ኣብቲ ገዛ ምስ ኣተወ ንዒሳ ኣላህ ብፍኒስትራ ኣውፂእዎ ናብ ሰማይ የዕሪግዎ ኣላህ ንጆዳስ ገጹ ቀይርዎ ልክዕ ንዒሳ ኣምሲልዎ እቶም ጸላእቱ ንዒሳ ንጆዳስ ዒሳ ኢሎም ሒዞም ኣነ ጆዳስ ዒሳ ኣይኮንኩን እንተበሎም ንስኻ ዒሳ ኢኻ ኢሎም ተደናጊሮም ጆዳስ እንድሕር ኮንካ ኣበይ ኣሎ ዒሳ ዒሳ እንድሕር ኮንካ ድማ ኣበይ ከይዱ ጆዳስ ኣብ መስቀል ብመስማር ሰሚሮም እንዳሳቀዩ ክቆትልዎ ጀሚሮም ሕጉሳት ነይሮም ነቲ ህዝቢ ክነግርዎ ንዒሳ ዮሲስ ቀቲልናዮ ኢሎም እንድሕር እቲ መጽሓፍቲ ከማን እንድሕር ሪናዮ እቶም ቀቲልናዮ ዝብሉ ዝተፈላለዩ እዮም ጽሒፎም ብዛዕባ ኣቃታትልኡ ምኽንያቱ ርግጽኛታት ስለ ዘይኮኑ ኣላህ ግን እቲ ዝበለጸ ፕላነር እዩ ቅድሚ ንሶም መሓዞም ናብ ሰማይ የዕሪግዎ ወሲድዎ ዒሳ ነጊሩና ነይሩ እዩ ሰላም ኣብ ልዕለይ እዩ ዝተወለድ ኩሉ መዓልቲ ዝሞተሉ መዓልቲ ህያው ኮይነ ዝተሰኣላ መዓልቲ ነቢ ዒሳ ኢየሱስ ሕጂ ኣብ ሰማይ ኣሎ ምስ ኣላህ ንሱ ደጊሙ ክምለስ ምዃኑን ቅድሚ ዮመል ቂያማ መዓልቲ ትንሳኤ ናቱ ምምጻእ ምልክት ናይ ዮመል ቂያማ መዓልቲ ትንሳኤ እዩ ነቢና መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነጊሮምና ኣብ ሻም ከም ዝመጽእ ኣብ ሶርያ ምስራቃዊ ቦታ ኣብ ፍሉይ ቦታ ንሱ ኣብ መሬት ፍትሒ አንጊሱ ን40 ዓመታት በቲ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሒዞሞ ዝመጹ ቁርኣንን ሸሪዓን ክመርሕ ምዃኑ ሰላት ካብቲ ረሱል ሰግድዎ ሕጂ ንሰግድ ዘለና ክሰግድ ምዃኖም ኣብ ሓዲስ ናይ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንረኽቦ ካብቲ ቀንዲ ምኽንያት ነቢ ዒሳ ዐለይሂ ሰላም ዳግማይ ናብ መሬት ምምጻእ ነዘን ዝስዕባ ምኽንያታት የጠቓልል ነቶም ቀቲልናዮ ሰቒልናዮ ዝብሉ ዘለዉ ኣያሁድ ዘረብኦም ሓሶት ምዃኑን እቲ ሓቂ እንታይ ምዃኑን ንምብራህ ነቶም ተቐቲሉ ብሰንክና ካብ ሓጢኣትና ዘንብና ከናግፈና እዩ መጺኡ ዝብሉ ዘለዉ ክርስቲያን ድማ ዒሳ ኢየሱስ ልኡኽ እምበር ፈጣሪ ከም ዘይኮነ ብግብሪ ንምንጋር ነቢ ዒሳ ኢየሱስ ዐለይሂ ሰላም ናብ መሬት መጺኡ ከም ሰቡ እቲ ዘይተርፍ ሞት ቀሚሱ ኣብ መሬት ክቕበር ምኽንያቱ ኩላትና ካብ ሓመድ ኢና ተመሊስና ድማ ናብ ሓመድ ስለ ዝኾንና ነዚ ኣመልኪቱ ረቢ ኣብ ቁርኣን ኣብነት ናይ ዒሳ ኣብ ቅድሚ ረቢ ልክዕ ከምቲ ናይ ኣዳም እዩ ኢየሱስ ብዘይ ኣቦ ካብ ኣደ ጥራሕ ክውለድ እንከሎ ኣዳም ብዘይ ኣቦን ኣደን ካብ መሬት እዩ ተፈጢሩ ኩን በሎ እሞ ኮነ ድማ منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى ካብኣ ካብ ምድሪ ፈጢርናኩም ኣብኣ ኸዓ ንመልሰኩም ካብኣ እውን ኣብ ዳሕራይ ግዜ ነውፃእኩም ቅዱስ ቁርኣን ምዕራፍ ጣሃ 20:55
ኢየሱስ ዒሳ ዓለይሂ ሰላም ናብ እስራኤላውያን ተላኢኹ ምስ መፀ ከም ነቢ ኣይኣመኑሉን ጥራይ ዘይኮኑስ ክቐትልዎ ሃቂኖም ተበጊሶም ክርስቲያን ድማ ፈጣሪ ብምስሊ ሰብ ኮይኑ ንዓና ኸድሕን ዝመፀ ኣምላኽ እዩ ብምባል ከምልኽዎ ጀመሩ ኣምላኽ አላህ ስብሓነላሁ ወተዓላ ምስ ኩሉ ክብረቱ ልዕልንኡ ሓይሉን ፍልጠቱን ንሰብ ተመሲሉ ናብ መሬት መፂኡ ካብ ጓል ኣንስተይቲ ተወሊዱ መግቢ በሊዑ ሰትዩ ሓሚሙ ተሃሪሙ ተቐንዝዩ ተፀፊዑ ብፀላእቱ ተቐጥቂጡ ተሰቒሉ ሞይቱ ክትብልሲ ንኽብረትን ልዕልናን ሓይልን ፈጣሪ ኩሉ ዓለም ምርኻስ እዩ ካብዚ ዝዓቢ ኩፍርን ክሕደትን እንታይ ኮን ይህሉ ነቲ ናይ ወዲ ሰብ ሽግር ክርዳእ ኸማን ክሳቀይን ከምኡውን ክመውት ንሓጢኣትን ናትና ክብል ምባል ነቲ ዓቕምን ሓይልን ክብረቱን ስልጣንን ናይ አላህ ኣምላኽ ምንኣስ ወይ ድማ ምቁንጻብ እዩ ዝቁፀር ኣምላኽ ሙሉእ ፍልጠት የብሉን ማለት ድዩ ናይ ሰብ ሽግር ንኽርዳእ ኣምላኽ ምፍታን ይኹን ስቃይ ኣይድልዮን እዩ ንኽርዳእ ናይ ሰብ ሽግር ወይ ድማ ምሕረት ናይ ሓጢኣት ክገብር አላህ ኣምላኽ ናይ ኩሉ ፈጣሪ ዝኾነ ኩሉ ዝፈልጦን ኣዝዩ ርህሩህን ሙሉእ ስልጣን ዘለዎ እዩ ኣምላኽ ብመስዋእቲ ኢየሱስ ምስ ሰባት ተዓሪቑ ዝብል ሰረት እምነት እውን ጉጉይ እዩ ምኽንያቱ ንዝፈፀምካዮ ሓጢኣትካ ዝብጀወልካ ሰብ ከም ዘሎ ምፍላጥ ብተዘዋወሪ ኣብ ሓጢኣት ክትነብርን ክትቆማጣዕን እዩ ዘተባብዕ ብኡ ጥራይ ደኣ እመን እምበር ንሓጢኣትካ በጃ ኮይንካ ሓሊፍከልካ እየ ኢኻ እትብል ዘለኻ አላህ ንሓደ ንጹህ ሰብ ብሰንኪ ናይ ካልእ ሓጢኣት ኣይቆፅዖን እዩ ቤት ፍርዲ ኸማን እቲ ገበን ዝፍፅም ሰነዳት መርትዖ ኣኪቡ እዩ ዝፈርድ ዳኣ እምበር ስቒሉ ኣይፈርድን ሓደ ብዝገበሮ ገበን እቲ ካልእ ኣይቅፃዕን ዝኾነ ሰብ ካብ ኣዳም ዝወረሶ ሓጢኣት ሒዙ ከም ዝውለድ ኢየሱስ ኣይተዛረበን ስለዚ ካብ ቃላት ኢየሱስ ዝብገስ መርትዖ የለን وقولهم إنا قتلنا المسيح عيسى ابن مريم رسول الله وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم وإن الذين اختلفوا فيه لفي شك منه ما لهم به من علم إلا اتباع الظن وما قتلوه يقينا بل رفعه الله إليه وكان الله عزيزا حكيما نحنا نلوخ الله المسيح عيسى ود مريم قتيلنا مبالهم أي قتلون أي سقلون جن زتقسقل سب نعيسى تمثيلهم እቶም ብዛዕባኡ ዝተፈላለየ ብዛዕባ መቕታል ኣብ ምጥርጣር እዮም ዘለዉ ብዘይካ ንጥርጣረ ምስዓብ ብዛዕባኡ ፍልጠት የብሎምን ብርግጽ ኣይቆተልዎን የግዳስ አላህ ናብኡ ኣዕሪግዎ አላህ ክቡርን ጥበባውን እዩ ቅዱስ ቁርአን አኒሳ 4:157-158 ኩሎም ነቢያት ካብ ነቢና ኖህ ስጋብ ነቢና መሐመድ ዘለዉ ነፍስ ወከፍ ሰብ ብናይ ገዛ ርእሱ እምነትን ግብርታትን ጥራሕ ከም ዝሕተት እዮም ምሂሮም አላህ ፍጹም ፍትሓዊ ጥበበኛ ኣመን ኣለዋህን ደንጋፅን እዩ ንዝኾነ ሰብ ብዘይገበሮ ኣይውንጅሎን እዩ ኩሉ ከከም ዝዓየየ እዩ ዝፍደ ናይ ነፍስ ወከፍ ሰብ ድሕነትን ውድቀትን ብናይ ገዛ ርእሱ እምነትን ተግባራትን ይዝውስን ምሕረት እውን ድሕነት ናብ አላህ ብትገብሮ ሓቀኛ ጣዕሳን
ንስሓን ጥራሕ እዩ ዝረክብ وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين ود مريم عيسى ون أودك إسرائيل أنا نباهم لأخ الله إيه بيت أوريت قدمي زمتة زرقاقتن دحري بزمتة لأخ أحمد زسمو زبسر إيه مسبلة ذكره بقلتي شبتتات مسمتهم زقلتي سراي إيو بولو قدس قرآن معرف أسا فيت سوسان حدن شدشته اتي يسوس بدحريو خمت مخانو استنبيلو أب مصحف قدس بتقند قنقا نيغريخ Parkalita. The original word is Greek and its meaning is one whom people praise exceedingly. نيزو ترجم بناي عربية قنقا محمد مالتيو قال زي ناب تقرنيا ترجمنا انترينايو مسجون ويستمسجن مالتيو إذا قال زجن تدمسيسو بتم دحروت ترجمتي تغيروا حنسابنا منفساوي حكي كالي جزي دما نبقى مخاري وي منفس قدس كوينون رخبو الله سبحانه الله وتعالى نيسوس عيسى عليه السلام بزعباتهم قبيات سعبتون أدئو ولاديتون كحتت كله أما على فردي تنسائي يوم القيامة زهوبو ملسين كتاتل وإذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب أستوعل الله أبزبللو أوان أنت عيسى ود مريم نسبات كب الله وطائي نعين ندين كم كلته أمالختي أملاخ جيركم تجوزوني الكادغة بفتم أيبلكن حبن كبري نعخايغن حكي مسلي زي كون خبل فتيمو أيكون اللين إيو إليون تخينه قدم فلت كايو أب نفسي زلو كله تفلت أنا أب نفسخا زلو ولا حنت زي فلت نسخا قويتان ديخا ملو فلتت زلكا نخلو نحبو قدس قرآن سورة المائدة 516 ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم بجيكاتا زعزز كاني كالي أيبلكومن مساخاء الله تجزؤو قويتاين قويتاخمن مسعتم أبزنبر كله يرئي نيره كابتات العلني مسخاناتاتهم تقاتاتا لنيركأ
نسخا دما إخا مسكر كل نجر بطفعاتهم انت قطعكيهم نساتهم باريخا أجلجلتي إيوم انت الناس يحكالهم محيركايهم نسخان ديخا عزوز كبر طبابينيا قدس قرآن سورة المائدة 5:117-118. لقد كفر الذين قالوا إن الله هو المسيح بن مريم وقال المسيح يا بني إسرائيل اعبدوا الله ربي وربكم إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار. እቶም الله كو ود مريم المسيح يزبلو برقص كحدو المسيح أودك إسرائيل نا الله قويتاين قويتاخمن تغزؤو نسو الله بوؤو نزشارخ شركي الله نجنن حرمه من بريئو جهنم إياه نبدلتي منم أعواتي يبلو من بله قدس قرآن سورة المائدة 5:7-9. لقد كفر الذين قالوا إن الله ثالث ثلاثة وما من إله إلا إله واحد وإن لم ينتهوا عما يقولون ليمسن الذين كفروا منهم عذاب أليم. الله سلاسي يزبلو برقص كحدو بجيك حدا الله كالق بحق يزملخ أملاخ يلن كاب زبلوو زلو انت زي تخلكيلهم نوتم زخاحدو كاب زساق نقطعتي برقص نقوم إياه قدس قرآن معرف المائدة 5:7-3. أفلا يتوبون إلى الله ويستغفرونه والله غفور رحيم. ما المسيح بن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة كانا يأكلان الطعام انظر كيف نبين لهم الآيات ثم انظر أنا يؤفكون. قل أتعبدون من دون الله ما لا يملك لكم ضرا ولا نفعا والله هو السميع العليم. ناب الله أين سحن دو محرت أيلمنون الله محارن رهرهنيو المسيح ود مريم كم تمك أدمئو زحلفو لؤخات لؤخنبر كالا أيكونن أديوخا حق أنيا أمانيت إياه كلتيهم مقبي مقوبون يرم عنك أتأت كمي كم يبرها اللهم تملكت كابقو كاب حقي كمي كم زقلبت كآرئ بزيكا الله كقود أكمن كتغمكمن نزيكئل تقزؤ لكم دو بولم الله نسو سمعن فلات أنيو قدس قرآن سورة المائدة 5:7-4-7-6. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء
أخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. ደቂ ሰባት ካብ መቕጻዕቲ ምእንቲ ክድሕኑ ነቲ ንዓኻትኩምን ነቶም ቅድሚኹም ዝነበሩ ሰባትን ዝፈጠረ ጎይታኹም ተገዝኡ። ንስዩ እቲ ንዓኻትኩም መሬት ምንጻፍ ሰማይ ከኣ ናሕሲ ጽላል ዝገበረልኩም ንስዩ እውን ካብ ሰማይ ማይ ብምውራድ ብኡ ቀለብኩም ዝኾነ ፍረታት ዘብቁለልኩም ንስኻትኩም እውን አላህ ፈጣሪ ምዃኑ እናፈለጥኩም ተቃጻጸ ሽርኪ ኣይትግበሩሉ። ቅዱስ ቁርአን ሱረቱል በቀራ 2:21-22 ምእንቲ ኩልና ሓሰናት ሓቢርና ክንረክብ ሼር ምባል ኣይትሕመቁ። ጀዛኩም الله خيرا.